الذكرى ديال أركانا حنا تبعناها عبر وسائل الإعلام، يعني كان واحد الصدى كبير اللي تأثرنا فيه جميع، لأنه المسألة اللي دارت حرمها حتى الله في القرآن ديالو. فلهذا كنطلبوا كاع من الإخوان اللي كيحاولوا يديروا بحال هاد الانقلابات ما كيعقدوش الناس، ما كيعقدوش كيعقدوا خوتهم. المفروض ان داك السيد جا ديك القهوه لقى خوتو ولا مو ولا خوه ولا باه في ديك القهوه، واش غيفرقعها؟ ما يمكنش. للاسف وقع فيه هذاك الشيء في ذاك الوقت اللي شيء غريب على طبع المغاربه، ولكن ديما الطبع المغاربه كيبين بانه الاصل هو الحفاوه والاستقبال، وهذا كتشوف الحمد لله الناس الدنيا عامره والاجانب ومغاربه، حنا جايين من الرباط باش نجيو لهنايا، وهذاك الشيء مؤسف اللي وقع. ولكن الحمد لله ملي كتشوف ان بلادنا كتقدر تتجاوز دوك الساعه في هذا الوقت اللي صعيب في العالم كامل، الحمد لله شي كيفرح. هذا الشيء بطبيعه الحال اثر علينا وما عجبناش، وواحد البلاد سعيده زعما اي واحد يتمنى يجيها، وحنا تنزوروها. فين ما تنزوروها تنجيو لأركانا، ما يمكنناش ما نجيوش للكافي هذه، لان احسن بلاصه كاينه في مراكش. بمناسبه الذكرى الخامسه لانفجار مقهى أركانا، أريد أن أقدم كامل التعازي إلى أسر المفقودة التي فقدت أبنائها سميتو. فلهذا أقول من هذا المنبر بأن هذا الشيء راه خارج النطاق ديال الإسلام والإرهاب، لا وطن له ولا دين له. Quand on entend peut-être parfois des recommandations en Europe pour ne pas visiter tel ou tel pays, je trouve ici que c'est un peu paradoxal. Je viens de Bruxelles et je suis passé par l'aéroport de Bruxelles National, et le sentiment qu'on a eu, c'était un sentiment d'insécurité. Ici à Argana et ici à Marrakech, le sentiment que nous avons ici, certainement, et sincèrement, c'est vraiment un sentiment de sécurité, un sentiment d'apaisement, de sérénité. On a l'impression que c'est comme s'il n'y a rien qu'il y a eu ici. Donc vraiment un sentiment de tranquillité. حنايا كل فاكونس كنجيو لهنايا، والبلاصه كنزوروها هي ساحه جامع الفنا. البلاصه اللي تعجبنا بزاف هي قهوه أركانا، وكنتاسفوا بزاف على داك الشيء اللي وقع ليها، وحنا ديما كنتفكروها ب 28 لو موا 4، وتاسفنا بزاف على داك الشيء اللي وقع، ولا خوتنا المسلمين اللي تاذوا فيها. اللي نطلبوا من الله هو الله يحفظ بلادنا ويحفظ شعبنا ويحفظ لنا سيدنا ويخلينا دائما نعيشوا في الظل ديالو. وكنقولوا دوك الناس اللي كيديروا بحال هذه المسائل هذه راه ما عندهم حتى شي هدف اللي غيوصلوا ليه، الا من قتل نفسا بغير حق فكأنما قتل الناس جميعا. وميم با 5 دقائق باش خرجت انا من هنا، وجاونا الاخوان ديالنا ذاك الارهابي اللي جا اللي مقطع يدو من يد الرحمن دخل المقهى أركانا. À Bruxelles par exemple, il y a ce sentiment de climat qui est tendu, mais il faut voir aussi ça par rapport au temps, parce que à Bruxelles c'est tout récent, que ici il y a quand même 5 ans qui se sont écoulés, et que ça fait que dans la mentalité des gens c'est du passé. Et alhamdoulilah c'est du passé. أول مرة كنزور أركانا، وأول انطباع جاني للبال هو النشاط والناس اللي يرجعوا ويرتاضوا المكان هذا ديال المعروف مراكش. والحمد لله انه كما كنشوفوا عامر، يعني المغاربه ناس مسالمين، وكنشوف حتى الاجانب حتى هما كاينين هنايا. Autre chose peut-être à signaler, c'est que la peur n'empêche pas de mourir, la peur empêche de vivre, donc de se barricader, d'essayer de se mettre en sécurité, mais alors finalement de se priver de tout. Et donc ça c'est pas la vie. Et donc je pense qu'il faut le fait de ne pas céder à la peur et d'aller en avant et de vivre normalement, c'est une sorte de résistance qu'il faut faire. Il faut continuer à vivre comme ça. سي واحد السيد شاف يوم اللي قام هنا ونزل عندهم
خلا مرتضى تشرب جي دورونج ونزل يشري لي قامه من بالاقب تيك ربطات لي قامه طالع على ركانه تجي يشوف مرتو انت عند الله. Malheureusement, c'est qu'il y a une confusion pour les non-musulmans. C'est qu'ils confondent l'islam et ce qui arrive ici. Ce qui arrive quand on regarde ce qui s'est passé à Paris aussi bien que ce qui s'est passé à Bruxelles, eh bien, ce ne sont pas des gens qui sont élevés dans des mosquées, ce ne sont pas des gens qui sont imprégnés avec la culture musulmane. Au contraire, ils ont basculé carrément dans ce terrorisme. Il y a des gens qui se sont convertis et puis sont tombés directement dans le terrorisme. تنتمنى لها السلام وتنتمنى لها وفي كل عام ان شاء الله تكون بخير ونجيوها كل عام. كنتمناو ان شاء الله كل عام نجيو نلقاوها من كل عام كتزيد الاحسن ما ترجعش ان شاء الله للور وحنا مسلمين الحمد لله كنبغيو الخير وكنبغيو نجيو البلاصه اللي نرتاحوا فيها ونتفاجئوا فيها الحمد لله وكنتمناو السلامه والسلام.